آورده، خاک را آورده. امی موتور مسکه ده نظر من. اینمو بند به نظر من. نه، کجا بند؟ از این بالتر از کچرای سنگا می‌تونی که بند افته؟ نه. دنیا بگو مو کار نیه، ها؟ نه. مو بلده یک روز جای کار چی حال بود؟ چی توره توره بود. قبله سمت کجا دوره بخشی؟ ها؟ همیال قبله سمت کجایه؟ خب، ها. انداز کی. نه، ما ویدیو می‌گیرم، همی سنگ را انداز کی. سلام به همگی. خوب هستین؟ جوان شون خوب است؟ خوب بخیرین؟ سلام، سلام. سلام، خسته نباشی. خوب بخیری؟ جوان جور بخیری؟ خیرت دیره؟ جوان جور. بخیری؟ اینه بخیر سرک جور نه؟ آره بخیر. زیاد خراب کده؟ آره زیاد خراب کده او برادر. هیچ کس نه کمک مونه، نه ده دولت کمک نه خنج مو. اول خود مردم کمک کنه. خب. که از خود مردم نه، ما خود ما کو کمک مونه، میره مارتول ما. اگه نه دیگه کو. امی مو آمادی غوغا، از غوغا می تو اونجا یک مصاحبه از مردم گرفتی، خاص برای احوالگیری شمو که صدای شمو را در بیرون از افغانستان برسنی که این سال واقعا در این مسیر زیاد خساره آورده. دیگه این هم ده تازه در خدمت شما رسیده. تشکر. زنده باشی. خب. سلام. سلام علیکم. خوب هستین؟ جوان شما خوبه؟ زنده باشین. سلام. خوب هستین؟ جوان شما خوبه؟ بخیری؟ شکر. کلا که شما نمیشید. بخیر، جوان شما خوبه؟ بخیری؟ زنده باشی. نیک سر. سلام. اونو گوسنگ میره اینجی. اون سنگ سفید را. این یک سنگی میره می‌کرد دیگه اون.